ہک توڑ تئیں صلوات پڑھو نا محمد و آل محمد دی ذات۔ اے قبلہ علامہ آیت اللہ محمد حسین نجفی دے، اللہ درجات بلند فرماوے۔ گزر تو جائے گی تیرے بغیر، لیکن بڑی اداس، بڑی بے قرار گزرے گی۔ تو انہیں دی کتاب ہے زاد العباد، انہیں وچ ہک شخص آئے، انہیں تاں روایت لکھی ہے بھئی صادق آل محمد کنے ہک شخص آئے، مولا میݙے گھر وچ بڑی مایوسی ہے، بیماری ہے، تے کوئی عمل ݙساؤ۔ حضرت فرمایا، ایسا عمل ݙساواں، قیامت دے ݙینہہ توں محشور ہوویں تے تیݙا چہرہ نورانی ہووے۔ سوکھا جیہاں عمل، واجبات دی ادائیگی دے بعد۔ حضرت فرمایا، 100 دفعہ ساݙی ذات تے روزانہ صلوات پڑھی کر۔ اللہم صل علی۔ جمعے دے ݙینہہ 1000 دفعہ آل محمد تے صلوات پڑھݨا مستحب ہے۔ اے وقتی پریشانی آ ویندی ہے، بندے کوں مونجھاں ݙیوا ویندی ہے۔ میݙا آل محمد وسیلہ جو ہے، اے صلوات ہر شے کوں چا ویندی۔ میں ایہو جی شاعری کریندا رہندا کہ مسکین جیہاں ہک بندہ ہاں، جݙاں مجلس تے میں آ ویندا، میݙی نیت قربت ہوندی ہے، تہوں امر نہیں سݨوا ویندا۔ مجبوری ہے انسان جو ہاں، کجھ گھن ݙے گھر دو چا ویندا۔ کجھ داد گھنݨ دی مرض ہمی، تہوں شاعری وی سݨوا ویندا۔ تے نہ علم عمل دا زور ہمی، نہ کہیں کوں جنت پچا ویندا۔ کیونکہ رواج آیا ودے اڄ کل میلاد ہن نا، الحمدللہ ہݨ شیعہ قوم وی میلاد منیندی پئی ہے۔ اڳے تے سݨدے ہاسے، سلام اس پر کہ جس کے گھر میں بکری تھی نہ بکرا تھا۔ ایہو میلاد ہوندے ہن۔ ہݨ کم از کم میلاد مل کے منائے کرو۔ تے جݙاں کوئی دوست میلاد دی دعوت کرے، اوندی منت کیتی کرو، بھائی اپݨے مولوی کوں آکھ میلاد شروع کرے حضور دے ݙاݙے کنے۔ قائد ملت ایہا ڳالھ تے کیتی ہے نا، انہیں آکھیا فلاں تجویز، فلانے دی کوئی توہین کرے تے فلانی تجویز تے فلانی تجویز، فلانے۔ قبلہ صاحب فرمائے، اے صحابی ہن بعد اچ، پہلے ہن حضور دے والدین۔ پہلے جیڑھا حضور دے والدین دی توہین کرے، پہلے اوندی سزا تجویز کرو، صحابہ دی آپے۔ جتھاں جو ہک صلوات پڑھو محمد و آل محمد دی ذات۔ میݙا ہک شعر ہے کہ بندہ ہووے اٹل دشمن یا دوستی تے عبور ہووے، دشمنی وچ وی ڈھیر لطف ہے جیکر کوئی دشمن غیور ہووے۔ سمجھ آئی ہے؟ ادب نہیں احمد دا جیکوں جیکوں وے، اوں تے راضی نہیں خدا ہے۔ اوندے ڳلوں نہیں لہندی لعنت، جیکوں زہرا دی بد دعا ہے۔ اے ساری زندگی اجائی اوندی جو جیں وچ حق دا اصول کوئے نہیں۔ نماز ٹکراں نصیب جاہن تے حج روزہ قبول کوئے نہیں۔ جیکوں نہیں مودت آل عبا دی، اوندا شافع رسول کوئے نہیں۔ خدا دی طرفوں او لعنتی ہے جو جیں تے راضی بتول کوئے۔ جاڑے صاحب میکوں انعام ݙتا، حسین جاڑے صاحب انعام ݙتی ہے کتاب، میں بھائی تہاکوں سݨاواں جو خیر و شر ہے خدا دی طرفوں، جے نانگ کھاوی تے چپ رہیں ہݨ۔ تے کہیں دی سمجھ آوے تے میں نال اللہ ہے۔ خیر و شر ہے خدا دی طرفوں، جے نانگ کھاوی تے چپ رہیں ہݨ۔ کہیں دے ڈھڈ وچ غلام کوئی خنجر گھماوی تے چپ رہیں ہݨ۔ اے تیݙا آکھیا موالی کوئی جے حق سݨاوی تے چپ رہیں ہݨ۔ کہیں دے ڈھڈ، جے بعد مرݨ دے لاش روڑی تے رب رلاوی تے چپ رہیں ہݨ۔ کئیں تے لعنت وسدی پئی ہے تے کون ہے جو روکیندا ٻیٹھے؟ خدا ہی مالک خیر و شر دا، او آپ لعنت بھیجیندا ٻیٹھے۔ ہک کربلا دا ایہو سنیہا، انسانی رشتے کوں جوڑ ݙیوو۔ لہو دی تاریخ لکھ کراہیں یکدم خیالیں کوں موڑ ݙیوو۔ مظلوم منہ تے سکوت والے لڳے ہوئے تالیں کوں تروڑ ݙیوو۔ حسینی بݨدے ہو جے برادر تاں وت یزیدیں کوں چھوڑ ݙیوو۔ حسین منہ تے یزید دل وچ کامیابی غلط گمان ہے۔ نہ بت پرستی نہ آمریت، حسین حریت دا پاسبان ہے۔ سمجھ آئی نا؟ حسین حریت دا پاسبان۔ سمجھ آئی ہے کائنا؟ ذاکر ہے یا کوئی ادنیٰ خطیب ہے، جیکوں وی احترام ہے اوہو ادیب ہے۔ مسکین حق تے اے ہے جو قسمت تے ناز کر، تیکوں ولے حسین دی مجلس نصیب ہے۔ کیݙا عظیم مرتبہ ہے لاجپال دا، خالی نی ایندے ذکر توں کوئی لمحہ سال دا۔ ایندے ذکر کر ݙتے ہن کئی مسکین محترم، کتنا مقدس نام ہے زہرا دے لال دا۔